ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى سۆيۈملۈك قېرىنداشلار. بۇ سۆزۈمنى پۈتۈن مۇجاھىدلار ھەم دۇنيادىكى پۈتۈن ئۇيغۇرلار ئاڭلىغۇچە تارقىتىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ھەممىڭلار كۆرگەندەك، بىر ھەپتىدىن بېرى سۈرىيەدە ئۇرۇش بولاۋاتىدۇ. ئەڭ كۆڭلىمىز يېرىم بولىدىغان يېرى، ئۇ يەردە ھەتتا ئۇيغۇرلارمۇ، ئۇيغۇر مۇجاھىدلارمۇ ئاشكارا ئۇرۇش قىلىپ، قانچە شېھىت بولدى ياكى قانچىسى ئۆلدى، قانچىسى ھايات، ھەممىمىز بىلمەيمىز. شۇ قېرىنداشلارنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلاردىن خەلقىمىز ئاساسىي جەھەتتىن قوللىمىدى. نېمە ئۈچۈن قوللىمىدى؟ ناۋاچەندە مۇشۇ ئۇيغۇر ئەسكەرلىرىمىز، يەنى مۇجاھىدلىرىمىز ۋەتىنىمىزنىڭكى ياكى قەشقەرنى، ياكى خوتەننى، ياكى ئۈرۈمچىنى، ياكى 16 شەھەرنى مۇستەقىل قىلغان بولسا، ئاشۇ يەردىن كوممۇنىست خىتاينى قوغلاپ چىقارغان بولسا، ئەلۋەتتە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمىز دەستەكلىگەن بولاتتى، قوللىغان بولاتتى، دۇئا قىلغان بولاتتى. ھەتتاكى بەلكى ئۇلارنىڭ ئالدىدا، ئۇلار بىلەن بىرلىكتە بىزمۇ، ئەۋلادلىرىمىزمۇ بولغان بولاتتى. دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ھەتتا ئۇيغۇرلىرىمىز، ئەركەكلىرىمىز، قىزلىرىمىزمۇ ئۇلار بىلەن بىرلىكتە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىكى ئۈچۈن ئاللا يولىدا كۈرەش قىلغان بولاتتى. ئەمما لېكىن بۇ ئۇرۇش سۈرىيەدە بولغانلىقى ئۈچۈن خەلقىمىزنىڭمۇ قوللىشىغا ئېرىشەلمىدى. پەقەت بەزى بىر ھېسسىياتچان ئىنسانلار، بەزى بىر كىچىك بالىلار، بەزى قېرىلار بۇلارغا ئاۋاز قاتقان بىلەن، ئاق كۆڭۈللۈك، ساددىلىق بىلەن، ئەمما كۆپىنچە خەلقىمىزچۇ بۇنى دەستەكلىمىدى. ھېچبىر ئالىم ئۆلىما، يەنى چەت ئەلدىكى بۇنى دەستەكلەپ سۆز قىلمىدى. ناۋاچەندە بۇ ئۇرۇش ۋەتىنىمىزگە بولغان بولسىچۇ، خۇددى مانا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرغۇچىلىرىنىڭكى ئالتە كىشىنىڭ ھەممىسى ئۆلىما، ھەممىسى زىيالىي، يەنى قەلەم، يېزىشنى بىلىدىغان، ئەلەمدىمۇ قەلەم بىلەن يېتىشكەن ئىنسانلار. ئەلۋەتتە، بۇلارنى ئەڭ بۇرۇن دەستەكلەيدىغانلار كىملەر بولاتتى؟ زىيالىيلار، دىندار ئىنسانلار، دىنىي ئالىملار، ھەتتا ئىقتىسادى بار بايلار بولغان بولاتتى. ئىنشائاللا. ئەمما ۋەتىنىمىزگە بولاپ قالسىچۇ، ئەلۋەتتە پۈتۈن دۇنيادىكى بايلىرىمىز، زىيالىيلىرىمىز، دىنىي ئالىملىرىمىز، ھەتتا پۈتۈن خەلقىمىز، ئايال، بالىدىن تارتىپچۇ، مۇجاھىدلىرىمىزنى ئەلۋەتتە قوللايدۇ. ھەتتا ۋەتىنىمىزدىكى قېرىنداشلارمۇچۇ بۇنىڭدىن ئىنتايىن سۆيۈنگەن بولاتتى. سۈرىيەدىكى تونۇمايدىغان، بىلمەيدىغان ئىنسانلار تۈرمىدىن چىققان بولسا، سۈرىيە خەلقى خوش بولغان بىلەن، ناۋاچەندە ۋەتىنىمىزدىكى شۇ تۈرمە لاگېردا قېرىنداشلار چىققان بولسىچۇ، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر مۇسۇلمانلار، ھەتتا بىز تونۇيدىغان، تونۇمايدىغان غەيرىي مۇسۇلمانلارمۇ خوش بولغان بولاتتى. دىنسىزلارمۇ خوش بولغان بولاتتى. يەنى كوممۇنىست خىتايغا، زۇلۇمغا قارشى بولغان پۈتۈن ئىنسانىيەت خوش بولغان بولاتتى. ئەمما ئەپسۇس، بۇ ئىش سۈرىيەدە بولغانلىقى ئۈچۈنچۇ، خەلقىمىز نە خوش بولۇشىنى، نە يىغلىشىنى بىلەلمەي قالدى. سۆيۈملۈك قېرىنداشلار، بۇنداق دېسەم، بەلكى بەزىڭلار خاتا چۈشىنىشىڭلار مۇمكىن. خاتا چۈشىنىڭلار، توغرا چۈشىنىڭلار، مېنىڭ بۇ توغرىسىدا گەپ قىلىپ قويۇش ھەققىم بار. چۈنكى مەن ۋەتىنىمىزدە مۇھەممەد سالىھ دەمۇللام باشلىق، ئەيسا دەمۇللام ھەم نەچچىلىگەن خىتاي شېھىت قىلىۋەتكەن شۇ ئالىم ئۇستازلارنىڭ يېنىدا يېتىشكەن ئوغۇل بالا. ھەم شۇ خىتاي تۈرمىدە ئۆتتۈرۈۋەتكەن مىرزاھىت كېرەمدەك بىر زىيالىي يازغۇچىنىڭكى، ۋەتەندىكى ئەڭ چوڭ زىيالىيلارنىڭ بىرى بولغان مىرزاھىت كېرەمنىڭ يېنىدا يېتىشكەن ئوغۇل بالا. ئەلەمدىمۇ، دىندىمۇ، قەلەمدىمۇ، پەندىمۇ يېتىشكەن بىر ئۇيغۇرلارنىڭ بېشى بولۇش سۈپىتىم بىلەن پۈتۈن خەلقىمغا بۇنى دەپ قويۇش مەجبۇرىيىتىم بار. چۈنكى ئۇستازلار، بىز قېرىپ قالدۇق، بۇنىڭدىن كېيىن خەلقىمىزنى سەن يېتەكلەيسەن دېگەنلىكى ئۈچۈن مەن كۈندە قاپشاۋاتىمەن. نېمە ئۈچۈن؟ باكارچىلىقتىنمۇ؟ ئەلۋەتتە ياق. نۇرغۇن ئىشىم بار، قېرىنداشلار. پەقەت خەلقىمىزنى توغرا يېتەكلەيلى دېگەن مەقسەتتە. خۇددى ئوتتۇرا ئاسىيادا تۆت دانە مۇجاھىدنى قازاقىستاندا شېھىت قىلغىنىغا قارشى بىز ئاخىرغىچە شۇ تۆت مۇجاھىدنىڭ قان قىساسىنى ئېلىش كېرەك، مۇشۇ تۆت قېرىنداشنى شېھىت قىلغانلار ھېساب بېرىش كېرەك دەپ، بىز مۇشۇنىڭكى مۇجادىلىسىنى بەردۇق. بىز ئۈچۈن شۇ ئوتتۇرا ئاسىيادا شېھىت بولغان تۆت دانە مۇجاھىدنىڭ ھاياتى، جېنى قانداق قىممەتلىك بولسا، ئەلۋەتتە دۇنيانىڭ نەدە بىر مۇجاھىد بولسا، ئۇنىڭ ھاياتى بىز ئۈچۈن قىممەتلىك. ھەتتاكى ئاقچى ئىچىپ، ھاراق ئىچىپ، ئۆلۈپ كەتكەن ئۇيغۇر بولسىمۇ، ئاشۇنىڭ جېنىمۇ بىز ئۈچۈن قىممەتلىك. ئوغرىلىق قىلىپ ئۆلۈپ كەتكەن ئۇيغۇر بولسىمۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ۋەتەن مۇستەقىل بولغان بولسا، شۇ ئۇيغۇر خەلقىمىز ھەقىقىي ساغلام دىنىي ۋە مىللىي كۈلتۈر ئىچىدە ساغلام يېتىشكەن بولسا، ئەلۋەتتە ئىچمەيتتى، چەكمەيتتى. ئەمما كوممۇنىست خىتايچۇ ۋەتىنىمىزدە دىندىن، مىللىي كىملىكتىن ئۇزاقلاشتۇرۇپ، خەلقىمىزنىڭ دىنىي ئېتىقادىنى بۇلىغانلىقى ئۈچۈن، خىتاينى ئاق تاماكا، ھاراق، ئوغرىلىق، زىنا، مانا مۇشۇنداق ھارام خاتا يوللارنى ئەركىن قويۇپ بېرىپ، دىنىي يوللاردىن ھەم توغرا مىللىي يوللاردىن چەكلىگەنلىكى ئۈچۈن خەلقىمىز بۇ خاتالىقلارغا چۆمۈپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇ خەلقىمىزنى يېتەكلەيدىغان رەئىسلەر، لىدېرلەر، زىيالىيلار تۈرمىدە ياتقان ياكى چەت ئەلدە بولغان، ئەمماچۇ تالا-تۇزدا يارامسىز ئىنسانلار قالغاچقا، ياشلىرىمىز ئىچىدىغان، چېكىدىغان، ئوينايدىغان، كۈلىدىغان بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇلاردىن ئاغرىنىدىغانغا ھېچقاندىقىمىزنىڭ ھەققى يوق. شۇ سەۋەبتىن مەن ئۈچۈن بۇ مىللەتنىڭكى موللىسىمۇ، ئالىمىمۇ، زىيالىيسىمۇ، ئوغرىسىمۇ، ھاراقكېشىمۇ ئوپمۇئوخشاش. ھەممىسى مېنىڭ خەلقىم. ھەممىسىنى قۇچاقلايمەن. شۇ سەۋەبتىن بۇ سۆزۈمنى بەزىلەرنىڭ خاتا ئاڭلىماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. شۇ سۈرىيەدىكى شۇ ئۇيغۇرلارنىڭكى باشقىلار ئۈچۈن ئۈلگە لازىم بولسا، مەن ئۈچۈن ھاياتى لازىم. چۈنكى ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىكى يېقىندا ئىنشائاللا. 4-5 يىل بەلكى داۋام قىلىدۇ ياكى قىلمايدۇ. مانا مۇشۇ ۋاقتىدا ئۇيغۇر ھايات بولمىسا، كوممۇنىست خىتاي بىلەن بۇ ئۇرۇشنى، بۇ جەڭنى كىم قىلىدۇ؟ ئەلۋەتتە، قېرىنداشلار، ئۆلۈكنىڭ قولىدىن يېتىش كەلمەيدۇ. مەن ئۇيغۇر خەلقىنىڭكى، مەيلى كىم بولسا بولسۇن، ھاياتىنى قەدىرلىشىنى، ساق قېلىشىنى ئۈمىد قىلىمەن. ئەي سۆيۈملۈك قېرىنداشلار، سىلەر قەشقەرنى يا ئۈرۈمچىنى يا خوتەننى قۇتقازغان بولساڭلار، ياكى بولمىسا تۈرمە لاگېرىدىكى شۇ قېرىنداشلارنى قۇتقازغان بولساڭلار، ياكى ھە قېرىنداشلار، ئاشۇ ئەسىر ئىچىدىكى شۇ ئايال بالىلارنى قۇتقازغان بولساڭلار، بىز خوش بولاتتۇق. ئەمما لېكىن سىلەر بولمىساڭلارمۇ بولىدىغان شۇ جەڭنى نېمە ئۈچۈن قىلىدىغانلىقىڭلارنى ھالا ئەقلىم ئالمايدۇ. سىلەر قىلمىغان بولساڭلارمۇ، سۈرىيەنىڭ ئۆزگۈر ئوردىسى بارتتى. سۈرىيەنىڭ ئۆزىنىڭ ئادەملىرى بارتتى. شۇلار بۇنىڭغا يېتىپ ئېشىپ قالاتتى. ھە؟ مۇنى مۇشۇ ئۇرۇشنى چىقارغان چوڭ دۆلەتلەر يېتىپ ئېشىپ قالاتتى. ئەمما سىلەرچۇ؟ بىلىپ بىلمەي، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ھە؟ بىلىپ بىلمەي، بەزى بەلكى يا كاپىر دۆلەتلەرنىڭكى، ياكى دىنسىز دۆلەتلەرنىڭكى، ياكى دىنى بىلەن خەۋىرى بولمىغان دۆلەتلەرنىڭكى پۇللۇق ياللانما ئەسكىرى بولاپ قېلىۋاتىسىلەر، قېرىنداشلار. بۇنىڭ ئىنتايىن ئىچىم سىيرىلىدۇ. مۇجاھىد دېگەن ئاللاھ يولىدا جىھاد قىلىدىغان، مال-دۇنيانى، نەسەبنى كۆزلىمەيدىغان، ئاخىرەتنى كۆزلەيدىغان، شۇ ئۆزىنىڭ مەزلۇم مۇسۇلمان خەلقى بىلەن ۋەتەننى قۇتقازغاننى بىز مۇجاھىد دەيمىز، قېرىنداشلار.